اول الله عليم اعلي عالم جو ڌڻي. اول الله عليم اعلي عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي آهي. جني دور درد جو، سي سبق سور پڙهن. جني دور درد جو، سي سبق سور پڙهن. فڪر ڦرهي هٿ ۾، ماٺ مطالعو ڪن. پنو سو پڙهن، جنهن سان پسن پرينء کي. سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا ۾ نمسڪار هجي. دعا آهي سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو گذرندو هجي هر ڏينهن اوهان جو محبتن وارو اڄ آچر جو ڏينهن هجي موڪل جو ڏينهن هجي گرمي ته هجي پر ڪٿي ڪٿي هوائون کليلون هجن ڪٿي وري اهو به ٻڌائيندا هجن ته وسڪاري جي به آساني هجي ته ٿي سگهندو هجي ته وسڪارو به ٿيندو هجي هلڪو وڌيڪ گهڻو اهو به ضرور ٿيندو هجي سو جتي تمام گهڻي گرمي هجي اتي هوا به ضرور کلي هجي سو اڄ اڃا اوهان سان کوڙ ساريون ڪچهري به ضرور ڪندا هجون Mehran T V entertainment YouTube تي چينل هجي ان کي سبسڪرائب ڪرو بيل ايڪن کي وڄائي ڇڏيندا هجو ۽ شيئر به ڪري ڇڏيندا هجو ڪمينٽ به لکندا هجو ۽ جيڪي پروگرام هجن اتي توهان ضرور ڏسي سگهندا هجو Mehran T V entertainment YouTube تي چينل هجي پوء رامو راڌا جو هي پروگرام اوهان پنهنجي فون ڪال اوهان پنهنجي ڪچهري اتي ڏسي ۽ ٻڌي به سگهندا هجو ۽ رات جو وري ٻيهر به مهراڻ ٽي وي تي اوهان ڏسي سگهندا هجو سو پروگرام جي شروعات ۾ راحت فتح علي ۽ صنم ماروي جو آواز هجي پرچن سال پنهوار ڍوليا پرچن سال پنوار اهو ڏسندا هجو ان کان پوء واپس اچون اوهان سان فون ڪال تي ڪچهري ڪندا هجون کوڙ سارا اڃا رنگ هجن. هڪ دفعو ٻيهر ڀليڪار ڀليڪار اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اڄ آچر جو ڏينهن هجي موڪل جو ڏينهن هجي رامو ۽ راڌا اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن. ۽ ٻالڪ جيڪي هجن اهي اڄ موڪل جو ڏينهن هجي انهن کي هونء ئي موڪلون ٿي ويون هجن ته ٻالڪ جيڪي هجن اهي ڪلهه ٻڌو هجي وڏي ننڊ ڪئي هجن گهميا نه هجن پر هاڻي گرمي لڳي پئي هجي گهڻو گهمڻ نه هجي گهڻو اس ۾ ٻاهر وڃڻ نه هجي پنهنجو خيال رکندا هجو 24 ڪلاڪ ائين نه هجي رڳو موبليل جي اڻ تڻ لڳي پئي هجي ٻيو ڪو ڪم نه هجي ٿورو والدين جو گهر ۾ هٿ ونڊرائيندا هجو انهن سان ڪم ڪرائيندا هجو انهن کي پاڻيء جو گلاس ڀري ڏيندا هجو، پاڻ به پاڻي پيئندا هجو، وڌ کان وڌ پاڻي ۽ پيئندا جيڪو هجو. اسڪول جو ڪم اوهان کي مليل هجي ان کي به پورو ڪندا هجو. هائو. ائين نه هجي ڪه اهو ات پيو هجي، جيڏي مهل موڪلون پوريون ٿينديون هجن، پوء جيڪو هجي مٿان مٿو کنندا هجو. سو ائين به نه هجي، پنهنجو ڪم جيڪو هجي اهو پورو ڪندا هجو انهن موڪلن ۾. باقي اهو رلڻ گهمڻ ٻاهر اس لڳي پئي هجي، ڪاڙهو تمام تپيل هجي. هلو. ابا ڪير ڪهڙي شهر کان ابا. هوائي هوٽل تان نالو ڇا هجي ادا. واه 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 پروگرام سٺو لڳي معنيٰ سيڙجي اچي هتي هوٽل تي ويهندا هجو. ها واھ هوٽل تي آ هتي مڙئي غريباڻي هوٽل آهي اتي ڏسون ٿا پروگرام اوهان جو. هوٽلن تي وڏي رش لڳي پئي هجي ڪي رامو راڌا جو پروگرام ڏسون. ٻيو خير هجي ڪهڙي محنت مزدوري ڪرين يا پنهنجي ٻنو ٻاري ڪرين. مان ڪيلي جي مزدوري ڪرين ٿا مڪئي ۽ ڪيلي جو. ڪيلي تي مزدوري هاڻي ڪيلو ڀلا ڪيئن هلندو هجي هيل صحيح لهندو هجي. ها صحيح آهي هينئر ايوريج گهٽ آهي ڀاء. گهٽ هجي. ها هينئر ايوريج گهٽ آهي سيزن ۾ وڌيڪ ٿيندو آهي ڏهين مهيني ۾. ڏهين ۾ هينئر گهٽ هجي ڏهين ۾ وڌيڪ لهندو هجي ڀلا گرمي ڪيئن هجي. گرمي اڄ هوا سٺي آهي ماشاء الله موسم سٺي آهي اڄ ٿڌي موسم آهي. ڪلهه کان وٺي هر ٻيو ماڻهو اهو چوندو هجي ته هوا کلي هجي هاڻي موسم صحيح هجي ها اهو شڪر شڪر هجي. شڪر هجي. جي جي ها. ٻيو خير هجي ڪيئن پروگرام لڳي مهراڻ ٽي وي جا رنگ ڪيئن لڳندا هجن اوهان کي. واھ پروگرام ڏاڍو سٺو ٿو لڳي ان ڪري اسين ٽائيم ڪڍي به توهان جو پروگرام ڏسڻ ايندا آهيون. واھ واھ وڏي مهرباني خوش هجو هميشه ٻچڙن سان خوش هجو پنهنجن ٻچڙن کي تعليم ڏياريندا ۽ هجو ته سڀني انهن کي کي. سلام ڏيندا هجو. جي جي ها. وڏي قرب قرب مهرباني هجي هجن ابا. اوهان جا محبتون هجن اوهان جون جتي جتي به توهان اسان کي ڏسو اهي اوهان جا وڙ هجن لک لائق هجن. سو پنهنجي تعليم کي جاري رکندا هجو، ٻچڙن جي تعليم کي جاري رکندا هجو، جيڪي مزدوري ڪن اهي پنهنجا ٻچڙا پڙهائيندا هجن، ٻچڙا پڙهائيندا هجو ته ترقي ڪندا، پر هڪڙي ٻي فون ڪال هجي، هلو. هلو. وعليڪم سلام هجي، ڪير بابا ڪهڙي شهر کان؟ روزينا ميمڻ لاڙڪاڻي کان. روزينا ميمڻ لاڙڪاڻي کان، ادي روزينا ڪيئن هجو ٺيڪ هجو. ها ادا اسان خوش آهيون ٺيڪ آهيون اوهين خوش ادا رامو خوش ٺيڪ. ها ادي اسان بلڪل اسان ڏي ٺيڪ. خير لڳو پيو هجي ادي توهان خوش هجو ٺيڪ لڳيون پيون هجو. ها ادي شڪر الله جو اوهين ٻڌايو خوش گرمي برمي آهي موسم ڪيئن آهي ڇا آهي. اسان ڏي ته گرمي هجي پر هاڻ ٻه ڏينهن کان هوا لڳي هجي اوهان پنهنجو حال احوال ڏيندي هجو. ها هاڻي هوا لڳي پئي ماشاءالله سٺي ٿي هوا لڳي ٻيو ٻڌايو خوش آهيو ٺيڪ آهيو. ها ها ادي ها ٻيو. اوهان خوش هجو ڇا ڪنديون هجو ادي توهان. اسان اوهان جو پروگرام شوق سان ڏسندا آهيون شوق سان. بس رڳو پروگرام ڏسندا هجو ٻيو به ڪو ڪم ڪار ڪندا هجو اهو پڇندي هجيو. اڇا ها ٻيو ڪم ڪار ناهي گهر جو. گهر جو ڪم گهر جو ڪم ڪار ڪيو. ها ڪم ڪار ناهي گهر جو هاڻ ويٺا آهيون. ڪو ڀرت ڪو رلي ڪو ٽوپو اهو به ڪرو ڪي نه ڪرو. نه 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 رنجي ٽوپو ڪون ڪريو ادي. نه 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 ڇو ادي. ادي ٽوپو ته ڏينديون هجو نه. ٽوپو ڪڍين ڪون. اي ادي. ڪو ڪپڙا سلائي ڪو مشين هلائينديون هجو جا ڪجهه به نه. ها مشين هلائيندا آهيون. ها معنيٰ سلائي ڪندي هجين معنيٰ هنر هجي نه توکي. ڪهڙي مشين هلائي ڪپڙن ڌوئڻ واري. ڪپڙن ڌوئڻ واري نه. نه نه ادا. ادا رامو جي. مشين هلائيندا آهيون ڪپڙن سلائي ڪرڻ واري. ڪپڙا سلائي ڪپڙن ڪرڻ سبڻ واري واري. ادي الاء مون چيو يا بٽڻ تي هاڻي سسٽم اهڙو اچي ويو هجي هڻ بٽڻ ڪپڙا پاڻ ئي ڌوپندا هجن اڳي ته جنانيون ڪپڙا به ڌوئن ماني به پچائن گهر جي به ڪن مال هاڻي ته وڏيريون لڳيون ويٺيون هجن گهر ۾. ها جيئن ڏس ادي رات لڳ وڏيري ٿو ويٺي آ ادا. ابا هي ته سمجهه ته سردار لڳي گهر ۾ ويٺي مڃيندو ئي نه هجيو. هجي سڄو ڏينهن ڪم ڪرون مڃي ئي ادا ڪون. ڪلهه ته اوهان چيس نه ماني پچائي اچ. ادي ڪهڙو بس اهو ادي ههڙي ڪهڙي گرمي ۾ ڳالهه. ههڙي گرمي ۾ ماني ڪير پچائيندو هجي. بس ٻڌندي هجيس. ها هو ادي جي ادا. بس سدوري لڳي هجي مٿي ۾ هاڻي ڪهڙو واڪو ڪندا هجون ها بس اها سڀ. سدوري پاڻ ته ڏس ڪهڙو هجي. ڀلي آ ادي. ادي مون ڪهڙو چيو ته منهن ۾ مٽي لڳل هجيس پوء سٺي هجي هٿ به ته وڌائيندي هجي ماني به ته پچائيندي هجي نه ڀلا. ادا ضرور ماني پچائي ڏيندي هوندي نه ادي رات لاء. ادي ٻارن وانگي واڪا ڪندو هجان ٻارن وانگي واڪا پوء به ماني نه پچائيندي هجي. ها پوء گرمي آ نه ڪاٺيون پاڻ ٻرنديون هونديون. ها اها ڳالهه هجي نه گرمي او ائين وو ائين ٻئي هڪ جھڙيون گڏيون هجو هڪڙي هڻي ٻي کڻي. گرمي ۾ ماڻهو کان پڄي ئي ڪونه. ها ها ٻئي ٻنهي جو ساز هڪ ابا ٻنهي جو ساهه به هڪ جھڙو هجي ڳالهه به هڪ جھڙي هجي اسان هارايو هجي اوهان کٽيو هجي ادي. او ائين مڃيندو هجي. نه نه اسان جو ڀاء به ڀلو آ اسان جو ڀاء به ظاهر انتظار ڪندو نه ٿورو ماني لاء. ادي ڀلو ته هجي پر سڄو ڏينهن ته ماني به نه کائيندو هجي نه. ها ادا شوقين آ ماني کائڻ جو جام. ها ها ماني ٽيم تي ماڻهو ماني کائي هي چوي ڏهه ڏهه منٽ ۾ ماني. ادي هاء هاء هينئر چوان ميها رس واري ڀاڄي هجي ميها هجن مانيء ٿلهي ٿلهي ٿوري هجي لسيء جو گلاس ٿورو آچار انب اهو معنيٰ پيا هجن پوء رامڻ ۽ ماني پوء رامڻ ۽ ماني. اسان ڏي اچو نه اسان کي ته اهي رس واريون ڀاڄيون وڻنديون آهن اچو ٻئي ادا تون اچ ادي رات لاء اچو اسان جي ڳوٺ. ادي ها هڪ. ادي ضرور ايندا هجون اسان چڪر ڏيندا هجون. ادي هڪڙو ٻه ڏينهن تانڙ کائيندا هجون پوء واڪو ڪندو وتندو هجان انهي ڪري ڪڏهن ويندو ئي نه هجان ادي. اي ادا. اي ادا ادي. اسان کي هڪڙو سهرو ٻڌرايو ادا اڄ پروگرام ۾ اسان جام چڪر ڪيو آ ڪونه ٻڌرايو آ. سهرا ڏسندي هجين مهراڻ ٽي وي جا. ها سهرا ڏسندي آهيان اوهان جو پروگرام ڪلهه به ڏٺو هيو ۽ اڄ اوهان جي ڪپڙن جي ڪري پروگرام جي ڪري مون ڪپڙا ڪونه ڌوتا آهن. اوئي ڀا اري ڪا پروگرام جي ڪري ڪپڙا نه ڌوتا هجنئي. نه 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 مون چيو آ پروگرام ڏسندس ڪپڙا صبح جو ڌوئندس. اها اها ته توهان جي اسان سان محبت هجي نه. او ادي. جي جي جي. اها اها مشين هجي نه ڪپڙن ڌوئڻ واري. نه ادا نه هٿ تي ڌوئندي آهيان. پوء هي هي منهنجا ٻه پٽڪا ميرا پيا هجن منهنجي ڀيڻ اهي ته مون کي ڌوئي ڏيندي هن هجي. کي ڌوئي ڏيندا هجو. ها ها منهنجي ڀاء کي ڌوئجان ڀيڻ ڌوئجان منهنجي ڀاء کي. ها هي پٽڪا هينئر ٻه ادي هجن کان اهي. پنهنجو ڪونه پڄي ويچاري ڇيما ڪپڙا ئي نه ڌوتا هجن گهري پٽڪا ڌوئي ڏيندا هجو. ٻٻر ڀاء کي ڌوئي ڏيندس. ٻٻرن کان ٻير گهرندو هجئي. ها ادا گانو اهو سهرو اسان کي اهو ٻڌايو اهو آهي نه رابيل جا گلڙا توتي خوشبو لڪايان مان. ادي هو سهرو آهي اڄ ڪلهه اسان وٽ نئون هلندو جيڪو جام پچيو ڪنوار اسان جي سهڻي گهوٽ اسان جو سهڻو. نه نه اهو مون کي پسند ڪونهي. پوء به ڪهڙو ٻيو ايترا سهرا هلندا هجن ڪو ڪهڙو ٻڌائيندي ڪهڙو ته هجي. اوهان کي ڪهڙو پسند هجي. اهو سهرو اهو آهي نه ته اهو گلاب جا گل توتي خوشبو لٽايان مان. ها اهو سهرو ڪٿي هجي ڀلا ٻڌائيندي ڪهڙو ايترا ڪهڙو. بس مهرباني هجي سهرو توکي ٻڌرائيندا هجون. ادي ڪهڙو چوي. اهو سهرو. ها ها ادي ها اسين ڳائيندا هجون اهو ساڳيو. سڀني کي سلام ڏيندي هجي ادي. ها اهو سهرو هجي ادي ئي نه. ڪهڙو چوي. اهو گل ڇٽرايان مان. گل منهنجا سڄڻ اچن مان گل ڇٽ. او گل ڇٽرائن مالي کپائن گل کپائن مالي مونکي هار گهرجن پوء ڪهڙو تون به هل وات پٽيو هجي تون وات پٽي هجي پاڻ پوء ڪهڙو هجي ٻڌائيندو هجي نه پوء هو الائي ڪٿان ٻڌو هجي ته هاڻي الائي نه سڄي دٻلي وانگر 24 ڪلاڪ وات پٽيو پيو هجي. او هت گل ڇٽرايان جيڪو او هت. فون ڪري ماني نه ڏيندي هجي، پٽڪو نه ڌوئي ڏيندي هجي، باقي اهو متي مهاڏو ائين بک ته ٿيو هجي. اهو ته هاڻي ننڍي هوندي ابن ڏاڏن تاچيو هجي، کير مکڻ کارايا هجن تڏهن اهڙو هجان نه ته تون ته مون کي هڻي ته ائين صفا ائين ڪري ڇڏين ها نه. ٽرڪ جي ٽائر جهڙو. ها باقي جو نه ٽرڪ پاڻ ڏس. ۽ تنهنجي. ٽڦڻيء وانگي تپي پئي هجين، منهن ۾ به ته ڳالهين مان ائين پئي. ها بس صحيح ته چوان ٿي جان هڪڙو گرمي لڳي پئي هجي ٻيو هن جون فرمائشون. ها وڏيون فرمائشون هجن تون اس ۾ ماني پچائيندي هجين ها نه اس ۾ تون پچائيندي هجين. ڪهڙا هتي اٺ ڏهه ڀاتي هجن ڪي ماني توکي نه ملي هجي. هڪڙي ڀاتي به. هر وقت ماني توکي ويلي تي ملي پوء به اها ڪين جو ڪنرو هجئي. ٻارن وانگي واڪا ڪندو هجان ٻارن وانگي واڪا ڪندو ها هجان واڪا مانيء لاء. ڪرين ٻيو. پوء توکي ماني ملي. ها ٻيو نه. جيڪو نه مڃي ان کي ماڻهو ڇا ڪري. ها اڇا سو هاڻي سير هلندا هجون ڏسڻ هلندا هجون شادي آ شادي آ منهنجي راڻل جي. شادي آ شادي منهنجي راڻل جي شادي آ شادي منهنجي سهڻل جي. اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. ايڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام ڪير ادا ڪهڙي شهر کان. شيخ جڙي کان مختيار علي ميمڻ السلام عليڪم. وعليڪم السلام مختيار جهڏي وارا ميمڻ ادا خوش هجين چاڪ چڱو ڀلو هجين. الله جو شڪر آ توهان ٻڌايو خوش آهيو زور راڌا خوش آهي. خير لڳو پيو هجي اوهان ڏي سڀ خير هجي گهر وارا هلو سڀ دادا ٺيڪ. السلام عليڪم. وعليڪم سلام. ٻيو ڪهڙو حال آهي سر خوش آهيو ڪيئن طبيعت اوهان جي. ادا هي ٽي چڪر ته سلام ڪيو هجي. ابا طبيعت صحيح هجي گرمي به هجي پاڻي وڌ کان وڌ پيئندو هجان اوهان سڀني کي زاد ڪندو هجان اوهان سان ڪچهري ڪندو هجان ٻيو مڙئي خير هجي اوهان جهڏي جو حال ٻڌائيندا هجو. سر جهڏي جو تمام حال ته تمام گهڻو سٺو آهي پر گرمي تمام گهڻي آهي پاڻي به جام پيئون ٿا ڏينهن ۾ رس به پيئون ٿا. پوء هاڻي ڀلا ٿر جي موسم ڪيئن هجي گرم هجي هوا لڳندي هجي. ٿر جي موسم ته گرم آهي تمام گهڻي. گرم هجي ڀلا اڄ ڪيئن زاد ڪيو هجئي پروگرام ۾ ايترا ڏينهن الائي ڪٿي غير حاضر هجين. سر اسين هر هفتي ياد ڪندا آهيون آچر آچر هر ڏينهن اوهان جو پروگرام شوق سان ٻڌندا آهيون تمام گهڻو پروگرام پسند آهي اسان کي توهان جون ڳالهيون مٺيون مٺيون پسند آهن. واه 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 ڏسندا هجو يا ٻڌندا هجو. يار پروگرام ڏسون پيا ڳالهيون به اوهان جون ٻڌون پيا تمام گهڻو عمل به ڪريون ٿا تمام گهڻيون ڳالهيون تمام پياريون پياريون آهن. واه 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 ڏاڍو ڏاهو هجي. جيتري به واکاڻ ڪجي پروگرام جي گهٽ آهي سر. يار واقعي ڏاڍو ڏاهو ماڻهو هجين معنيٰ ڳالهه کي سمجهندو هجين بس اهو ڪمال هجي اهو نه نه توهان جي ڳالهيون تمام سمجهون ٿا عمل به ڪريون ٿا سر. بس اصل ڳالهه اها جي ڳالهه سمجهه ۾ ايندي هجي سمجهو عمل ٿي ويندو هجي ڳالهه. بلڪل بلڪل راجا جون ڳالهيون تمام پياريون آهن. راڌل ته سائين چوندا هجن نولي تي دهلو. نه نه تمام پياريون آهن ۽ تمام سٺيون ڳالهيون ٻڌائي ٿي راڌا به. ها سٺي ادا ته. ٻيو سڀ خير هجي. جي بلڪل صحيح آهي. ادا. ٻيو جي ادا هڪڙو عرض آهي توهان سان اسان جو. ها ٻڌائيندو جي عرض هجي ها حڪم ڪندو. سوريا سومرو جو ڪو ڪلام ٻڌائيندا سٺو. باقاعدي باقاعدي ٻڌرائيندو هجين سوريا سومرو جو ڪلام. شيخ جڙيي طرفان توهان سڀني کي السلام عليڪم. وعليڪم السلام وڏي مهرباني. مهربانيون مهربانيون. مهرباني مهرباني وڏي مهرباني. تون بيهندي هجين مان ادي کان موڪلائي ايندو هجان. سڀني کي سلام. بيهندي هجين ادي کان موڪلائي ايندو هجان. ڏند ڇو ڪڍندي؟ هڪ چڪر سلام اهو صبح جو هجي. ها. جيڪو ٻيو چڪر سلام هجي. اهو منجهند جو. اهو منجهند نه اڃا وچولو هجي. ها. ۽ جيڪو ٽيون چڪر سلام هجي اهو ٻپهرين وارو هجي. ها. ۽ جيڪو چوٿون چڪر سلام ڪيو هجي اهو معنيٰ سج لٿي جو هجي. هل ادا. هلو. ڀلي ڳالهه هجي. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. ابا گل ٽنڊو آدم کان. ادا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا. دعا دعا الحمد آهين خوش آهيو خير آهي ڀاء. دعا دعا لڳي پئي هجي ڪيئن وقت گذرندو هجي ڪيئن وقت کي گذاريندا هجو. شڪر الحمد الله مڙئي وقت کي پيا هلايون. وقت کي. وقت هلائي. واه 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 ڀلا ڪيئن هجي موسم جو حال ۽ پروگرام ڪڏهن کان ڏسندو هجين اڄ ڪيئن فونڙي ڪئي هجئي. نه نه پروگرام ڪافي ڏينهن کان پروگرام ڏسون پيا گرمي ڏاڍي آهي ڀا. هائو ڀا پوء وهنجڻو هجي ڪو پکو وکو ڪو وٺندو هجي نه درويش. ها نه پکو وٺون ٿا. پوء درويش هن اڃا تائين پکو نه ورتو هجي، ماڻهو محل ٺاهي ويا هجن تون اڃا پکو نه ورتو هجي يار. نه نه پکو پکو وٺون. ائين نه ڪر. وٺون ٿا سائين بس. موسم وڃائي پکو پوء وٺي پوء ڪهڙو فائدو سياري ۾ وٺي ڇڏين ها ٿورو سستو به ملندو هجئي ها. ها هينئر مهانگو ملندو ٿورو. بس يار توهان به مون وانگي اهڙا درويش هجو جو جڏهن گرمي لڳي پوء زاد اچيو ته پکو وٺڻو هجي بابا اهي ڪم اڳ ئي ڪري ڇڏڻا گدڙ هجن. واري ڪار هجي. بلڪل بلڪل صحيح آهي. مينهن کان اڳ ئي چوندا هجن ڪجهه گڏ ڪري رکندو هجي ماڻهو هاڻي توهان وري مينهن وسي پوء چئو ته هاڻي ڪٿان وٺي اچون اها سوچ ختم ڪندا هجو هاڻي يار. بلڪل صحيح آهي. او درويش ههڙي گرميء ۾ معنيٰ ويٺو هجين پگهر هلي پاڻي به نه پين طبيعت خراب هجي پکو به نه وٺي سگهين غربت جا سور پوء سمجهه ته اهو انسان اڌ ماڻهو ٿي ويندو هجي. نه نه اڄ پکو وٺيو ٿو اچان. ها اڄ پکو وٺي آ معنيٰ جهڙو حال هجي معنيٰ سستو به وٺي. جي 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 ها. بهر پاڻ ته گرميء ۾ صحيح هجي ماڻهو پر ٻچڙن جو ته خيال رکندو هجي درويش. ها ٻچڙن ها ٻچڙن جو خيال رکندو. اها همت ڪندو هجي ماڻهو ۽ حوصلو ۽ همت سان جيئڻدو ها هجي. اڄ ئي اڄ ئي وٺندو هجي. ها اڄ وٺون ٿا. اهو هروڀر پئسا ڏوڪڙ هجن ته وٺ نه ته اهو هٿارو وهنجڻو وٺي وکت ڪڍ. ها نه نه اڄ ڏوڪڙ هجن ئي. ها ڏوڪڙ آهن آهن. پوء معنيٰ پڪو هجين جا تون راڌل وانگي. او با. جي ابا. نه پوء پڪائي ڪندو هجين يا نه وٺندو هجين. وجهڻا وٺي رڳو هيئن نه هيئن نه نه ڪندا پڪائي هجو. ڪونه ٿو ڪريان وٺيو ٿو اچان اڄ. ها نه وٺي اچين نه ته مان هتان ٻه ٽي اهي هٿ وارا وهنجڻا وٺي وجهڻا موڪليندو وٺي هجين. هيئن هيئن هيڏي نه ڏس. نه مهرباني مهرباني. وڏي مهرباني هجي وڏي هاڻي مهرباني. ڏسندو هجي وجهڻا هجي نه پوء هي ڏس. هي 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 معنيٰ پکو هلي هي پکو هلي. ها تون وري ويهي ويهي الائي ڪهڙيون ڳالهيون ڪرين تو واري تار نڪتل هجي هاڻي. ڇا چوي هلو وٺندو هجي. هلو ابا ڪير ڪهڙي شهر کان ابا. ابا سکر کان ڳالهايان پيو عامر گوپانگ. واه ادا عامر گوپانگ معنيٰ ائين لڳو هجي جهڙو پاڻيء جو گرميء ۾ ڇنڊو لڳو هجي اهڙو سڏ ڪيو هجي روح ٺاري ڇڏيو هجي. ابو ڏاڍي به هتي گرمي به اٿي. ابو گرمي کان پوء ڪو پکو ڪو هٿ وارو وهنجڻو هجي ڀلا يا نه هجي. ابا بجلي وارن جو به الله ٻيڙو پار ڪري لوڊ شيڊنگن تي پوء ويٺا هوندا مڙئي ائين هٿ جي پکن تي. ابا اها بينٽري وٺي ڇڏ نه ٻي اها سر وٺي ڇڏ جنهن تي پکو هلي ماڻهو اها وٺي ڇڏو نه. ابا اهو به وٺون ٿا پيا پوء به جيڪو آهي نه ٻيو ڀاء خوش لڳا پيا آهيو. خير خير اهو نه وتو هجي ڇا اڃا. ورتو آ ابا. پوء ورتو هجي پر گرمي ابا چڙهيل واري هجي. ننڍڙي سان ڳالهايو. ابا ننڍڙي کي ڏيندو هجي ننڍڙي کي ڏيندو هجي. هلو. هلو ادي ننڍڙي جو نالو ڇا هجي. اقرا فاطمه. فاطمه ڇا حال هجي اڳي به فون تي ڳالهايو هجئي ها نه. هلو. ها ڳالهايو هيو. ها ڳالهايو ڪيئن هجو ٺيڪ هجو توهان ٺيڪ هجو توهان جو بابا ٺيڪ هجي توهان جي امڙ ٺيڪ هجي. جي جي. ها اسڪول کان موڪل ٿي. پيو هجي. هلو. جي جي اسڪول کان موڪل ٿي وئي هجي. ها. ها موڪل ٿي وئي هجي. ٿي وئي. ٿي وئي هجي پوء هاڻي ڇا ڪندي هجو گهر ۾. ماجي راڌا خوش آ. ها ها اها به خوش هجي. ها توهان ٺيڪ هجو بابلا خوش لڳا پيا هجو. ها ها اسان خوش آهيون توهان ٺيڪ آهيو. خير لڳو پيو هجي امتحان ٿي ويا هجن توهان جا. جي جي ٿي ويا. ها سٺا امتحان ڏنا هجن. مان سيڪنڊ پوزيشن آئي آهيان. رادل هن کي چوندي اچي ته هتي تون هن جون چوٽيون ٻوٽيون ته ڪندي هجين پڙهائيندي هجين. چوٽيون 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 پوء ڪندي هجانس پهرين بيت ٻڌائيندي هج. جي. ڪو بيت ٻڌائيندا هجو پوئم پوئم. پوئم. ها پوئم. نعت ٻڌايان. ها بيت ٻڌائيندي هجي نه بابا. هم ني آنکون سي ديکا نهين هي مگر هم ني آنکون سي ديکا نهين هي مگر ان ڪي تصوير سيني ۾ موجود هي هم ني آنکون سي ديکا نهين هي يه ڀي خوشبو چمن ڪي گلون ۾ ڪهان يه سي خوشبو چمن ڪي گلون ۾ ڪهان وو محمد ڪي پسيني ۾ موجود هي هم ني آنکون سي ديکا نهين هي مگر. ماشاءالله ماشاءالله واه ڏاڍو واه واه زبردست. آواز ته ڀلڙو هجي. وڏي مهرباني هجي بابلا وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو امي کي سلام ڀيڻن ڀائرن سڀني کي سلام. او هتي ٿي بيهندي هجي تون هتي ٿي بيهندي هجي. هتي بيهندي هجي. ها. ڇو هتي بيهندي هجي لڪو ڪڍو هجي. او هي دوربنيء ۾ دوربنيء جي اڳيان اچي ويندي هجي ڀلا تون. الا تنهنجو منهن ڍڪبو هجي خير هجي ڪھڙي ڳالهه هجي. ها. ڇت تي ويهندو هجي. ٿولهو ئي ٿولهو نظر اچي. تون هو هجي جتان هوا اچي انهي پاسي کان ٿي ويهندي هجي جيئن پکي جي هوا باقي اچي نه ڇا پر هجي. هلو ها نيوز بريڪ جو اهو ٽائيم ٿي هجي خبرن جو ٽائيم ٿي ويو هجي. سو خبرون به لازمي هجن خبرن ۾ حال احوال جيڪو هجي اهو ڏسندا هجو انهي کان پوء رامو ۽ راڌا واپس ايندا هجن انهن جون وري پنهنجون خبرون هجن. او هيء دنيا سڄي دريا، دنيا سڀ دريا. تارو ڪو ڪو ڇا ڏسندي هجي هين هين ڪندو. سکين پيو. او هيء دنيا سڀ درياء تنهن ۾ تارو ڪو ڪو. اهو ته هجي. ائين هجي نه. برابر. ها سو اهو اهو چوندو هجان اڄڪلهه راڳ ڏي ٿوري هڪڙي هڪڙي وک وڌائيندو هجان. ها اهو ته وڌائيندو درد ڳائيندو هجان سنڌ جو درد ڏک ماروئڙن جا جهانگيئڙن جا. وڏا درد ڳائيندو وڏا درد. ان سان گڏ پوء وري. جي رات هڪڙي مون کي فون ڪئي هجي. ها. چوندو هجي مان ايڏو وڏو راڳي هجان ايڏو راڳي هجان ڪي مان جو راڳ ڳايان ته الائي ڇا هجن. اهو مون کان پڇندو هجي ڪير هجي. ها ٻڌائيندي هجي. ها اهو هجي رياض ڪلهوڙو. چي مان وڏو راڳي هجان تو منهنجو اڃا آواز نه ٻڌو هجي. مون چيو هاڻي ته مان سالائڙو هجي. هلو هلو. اهڙو آواز هجيس. هلو هلو. هلو. ڪير بابا ڪهڙي شهر کان. اسلام عليڪم مان ناديه ڳالهايان پئي خيرپور سٽي کان. وعليڪم سلام. وعليڪم سلام ادي ناديه ڪيئن هجو ٺيڪ هجو. الحمدلله توهان ٻڌايو ڪيئن آهيو. سڀ خير لڳو پيو هجي خيرپور شهر کان. جي جي. ها. ادي ٻيو سڀ خير هجي گهر وارا توهان جا سڀ ٺيڪ هجن. الحمدلله سڀ ٺيڪ آهن شايد توهان مونکي ڪون سڃاتو آ مان ته ريگيولر ڪالر هيم. اتي ويل هيم مان. پوء توهان اڳي فون ڪندا هجو ته پوء وري يڪو توهان گسايو هجي ته پوء چوندا هجن پوء اسڪول مان استاد به ٻاهر ڪڍن بابا هلو هلو هاڻي نه نه بلڪل صحيح پيا چئو مان جيڪو آهي نه نه ڳالهائي سگهي هيم. پوء وري چوندا. منهنجي ٿوري ڊگري هئي. اڇا توهان ٻڌايو ٻئي ڪيئن آهيو ٺيڪ آهيو. اسان ٻئي گهر ۾ اونئن ئي ساڳيا ئي ساڳيا هجون. پر مون کي توهان چينج لڳو. ۽ اهو الائي ڪيئن چينج لڳاسين ڪهڙو اسان جو گهر نئون توهان هجي. راڌا کي الائي ڪمزور ڪري ڇڏيو آهي معنيٰ. ها راڌا ڪمزور ٿي اڃا اهو مون کي باقي نه. ڇا توهان لڳي ٿو الائي ٽينشن ڏئي ڇڏيا آهن هن کي. اها ڪير هجي. اهو ٽينشن ڪونه ڏنا هجن ته هي پاڻ ساڙ ڪندي هجي مون سان هي پنهنجي ساڙ ۾ ائين ٿي هجي. ها ساڙ ۾ هي سڄو ڪجهه کائي وڃي پاڻ. ابا چوندا ابا ساڙ ۾ سڙي ته ڪهڙو ٿي هجي هي اها هجئي. اڇا صحيح. منهنجي حصي جي ماني کائي وڃي. ناراض آهيو ڇا ڪون پيا ڳالهايو مون سان. چوندي هجي ناراض هجين ڇا چوندي هجي ناراض هجين. نه نه ناراض نه هجان مان اهو چوندي هجان منهنجي حصي جي ماني هي کائي ويندو هجي تڏهن ته ايڏو ٿي ويو هجي. بلڪل لڳي پيو نظر پيو اچي. ها نه اڃا بصر کان آڏو سڄي کڻي کائي وڃي. ابا بيهو بيهو ها بيهو مان اڳيان نظر نه هڻندي هجي ابا گئونر سان اهو ائين ڏسندي هجي ڄڻ ماني مان سڀ کائي ويو هجان. ٻيو سڀ خير هجي خوش لڳا پيا هجو اوهان ڏي موسم. الحمدلله مان ٺيڪ آهيان مون کي موسم ته ڪيئن الاهي هجي. سرپرائز توهان ڏئي ڇڏي جيئن مان هاڻي موبائل کنيو توهان جي چينل جو جيڪو آهي نه اچي ويو پروگرام اهو. سرپرائز. ماشاءالله مهراڻ تي ڪنٽينيو هلي پيو پروگرام مونکي خبر ڪون هئي. پوء توهان ڪاڏي يڪو توهان ايترو غير حاضر رهيون هجو پوء توهان ڪا ڊگري بلڪل ورتي صحيح ٿا هجي چئو. ڪو پڙهڻ ويا هجو ڪيڏي ڪو. ها ها منهنجي ڊگري هئي هاڻي ڪمپليٽ ٿي وئي. ها اها ڇا جي اها ڊنگري ڪئي هجي توهان. اها ميڊيڪل جي ڊگري آ مان اها ڪرڻ وئي هيم پر هاڻي مان واپس آئي آهيان ڪجهه ڏينهن ۾. معنيٰ مون کي هاڻي خبر نه هئي هاڻي هاڻي خبر پئي توهان جو پروگرام معنيٰ ماشاءالله هاڻي ڪنٽينيو هلي ڊاڪٽريا پيو. هاڻي ڊاڪٽرياڻي ٿي ويون هجو. بلڪل ٿي ويم مان هاڻي توهان کي ياد آيو نه اسٽوڊنٽ هيم مان پهريون. هن هائو کي هائو. ته ٻه ٽي سوئيون هڻندي هج. ها رامون کي هڻندم توهان کي ٿوري. ها رڳو ڇو بک وا. جي رڙيون ٽينشن ڪري. ڏئي ڇڏيا هاڻي بيمار ڪري ڇڏيو توهان الاهي ويڪ ٿي ويا آهيو. نه پوء اهو ڊاڪٽريء جي ان ڊنگريء جي مٺائي ڪٿي هجي وا. انشاء الله مان توهان کي هتي سٽي ۾ گهرائيندم بلڪل ماني کائينداسين. ها نه اهو ته اسان واه کي جي لازمي واه واه کارائيندا هجو نه. واه ته اديء جي ڊنگريء لاء تاڙي وڄائجي انڌي تاڙيء تي به ڀلا. ڊنگري ڪيئن. ڊنگري ورتي هجي. ڊنگري ڪيئن ورتي هجي ان ۾ ته پاڻ ماڻهو وچڙي پوي. پوء انهيء کي انگريزيء ۾ ڍينگري چوندا هجن. ادي ڇا چئبو هجي. راڌا توهان جو آواز الاهي سلو اچي پيو هاڻي توهان ڳالهائيندي شايد هجي. توهان مائيڪ جي قريب ئي ڳالهايو ها. جيڪي ڪالرس آهن نه انهن ڏي آواز سلو اچي پيو توهان جو چينل تي ته اچي وڃي ٿو ها. پر موبائل تي ڪال تي نٿو اچي. ها پوء راڌل چوندي هجي ته ان کي ابا ڍينگري چوندا هجو نه جيڪا توهان ورتي هجي. جي جي ڊگري. ادي ان کي ڍينگري راڌا چئبو پڙهي هجي. وٺي ها ته سمجهي ها نه ته ڊگري ڇا آهي. ها سمجهي وئي هجي. ڍينگري ڪيئن ٿيندي هجي چريا ڍينگري ۾ ماڻهو پاڻ وچڙي ڪري. هي ته ڄٽ هجي تون ته ها وري ڄٽ ٻڌائيندي هجي ڄٽ چريا. واري ڳالهه. ته مان سائڪا لاء ڪال ڪندي هيم ان کي سلام چوندي هيم ان جي شادي ڪرائي ڇڏي سي ان کي ٻه ٻار به ٿي ويا هاڻي. ان. مسلم رضا ۽ جيڪا نه مام سڪينه انهن کي هلو آهي ڇو تان جو ڏسن پيا اتي. ها معنيٰ اهو سڄي ڪهاڻي اها ذهن ۾ کنيو گهمندي هجين. باقي ڇا ڪال ڪئي آ نه ڪجهه ته ڳالهايان. لئه لڳي پئي هجي معنيٰ ادي اهو لئه لڳي پئي پوري هجي. پوري ڊائري لکندي هجين ها نه. نه نه مان جيڪا نه ايڪٽو آهيان ڊائري لکي ٿوري ايندي آهيان مان ائين ئي نه نه ڳالهائيندي آهيان. زبردست زبردست سٺي ۾ سٺي ڳالهه اڇا اها هجي. توهان ٻڌايو ڀئي هاڻي منهنجي ماني ڪڏهن کائيندؤ. ها ماني هاڻي مان ته چوان ته هينئر ئي بس پيٽ ۾ ڪٽ ڪٽ ٿيندي هجي رڳو ماني هجي ته کائي ڏيکاريندو هجان اوهان کي. نه هاڻي توهان مون سان جيڪا نه مون کي ٻڌائي ڇڏيو مان توهان کي ماني کارائيندم انشاء الله. ها انشاء الله انشاء الله اسان به انتظار ڪرون ان مٺائي جو ۽ ماني جو برياني کايان برياني راڌل برياني کائيندي برياني تون کائيندين انشاء الله انشاء الله ضرور ها ضرور ضرور بس اڃا به ترقي ڪندا هجو اسان جي دعا هجي. آمين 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 پر اهو اها ڍينگري توهان کي جيڪا هجي مبارڪ هجي پر مريضن جي پارت هجيو مريضن جي. بلڪل بلڪل بلڪل. غريبن جو خيال لازمي رکندا هجو. انشاء الله ضرور. وڏي مهرباني ۽ ادي. مان انشاء الله هاڻي ڪنٽينيو ڪالر لاء ٿيندم هاڻي مان هتي اچي وئي آهيان پاڪستان ۾. ها بلڪل پوء هي توهان جو پنهنجو چينل هجي پروگرام اسان اوهان سمجهو گهر جو هڪڙا ڀاتي سنڌي هجون. چينلز ته پنهنجا ئي ٿيا نه اسان جا ۽ جي ها. اسان کي الاهي خوشي ٿي مون کي ته الاهي سرپرائز ملي وئي ته اهو پروگرام ڪنٽينيو هلي پيو. اهو سرپرائز نه هجي ۽ اها انشاء مستق. الله ائين ئي ڪامياب رهندو ۽ هلندو رهندو ائين ئي. ها وڏي مهرباني مستقل مزاجي سان دنيا ۾ هلڻ ئي ڪاميابي هجي. بلڪل. پوء جيئن ان توهان اها سان ماڻهو ڊگري کي ڪري آيا منزل هجو. ملي، ڪاميابي ملي، روشني هر جڳهه نظر اچي. راڌا تون مائيڪ يار قريب ڪر تون الائي تيز ڳالهائين ٿي آواز صحيح او اچي ئي ابا ڪونه پيو. راڌل راڌل جي آواز کي ٿورو فون ڏي وڌائي موڪليندا هجو ته اهو ويندو هجي ها ته. مان اها رڪويسٽ ڪيان پئي جيڪو ها. ڪالرس هوندا آهن نه انهن جي آواز سلو ايندو آهي چينل تي ته چلو ٺيڪ آهي واليوم اسان فل ڪري ڇڏيندا آهيون ٻڌڻ جي لاء نه ها جيڪي اسان بس. ڪالرس هوندا آهيون نه انهن کي آواز سلو ايندو آهي. صحيح چوندا هجو ته بس ٿي ٿورو ويو. مهرباني ڪريو ڏسو. ٿي ويو هجي ڀلا هي ٺيڪ آهي. رامڻ جو آواز ايندو هجي اوهان تائين. ها بلڪل اچي پيو توهان جو ته اچي پيو نه تڏهن ته توهان سان ڳالهايان پئي راڌا جو ٿورو جيڪو آهي نه پري کان آواز اچي پيو ان جي مان ڪري. ساڙ ۾ ساڙ مان ۾ منهنجو مان آواز اهو گهٽ ڪيو هجي ساڙ ۾ ساڙ سڙ هجي آواز کي گهٽ ڪري بلڪل ڇڏي. بلڪل راڌا صحيح چئو پيا اها حقيقت آهي توهان جو گهٽ ڪيو اٿن. ها نه منهنجو آواز هٿ ڪار ها گهٽ ڪندو هجي ان اٿي تائين نه مردن کي پڄي. خبر آهي نه مايون اسان الاهي ڳالهائيندا آهيون ها توهان جو آواز اڃا گهٽ ڪري اڃا ڇڏيو سر اٿن. اڃا سر ملائينديون هجو ڀتر ڀورينديون ها هجو اڃا هينئر سر ڀورينديون ملندو هجو ها هجي. ڀتر ڀورينديون هجو ٻيو ته اڃا. خير لڳو پيو هجي نه. ها ها. الحمدلله خير لڳو پيو آهي بس هاڻي جو ڪنهن پروگرام ٺاهيو گڏ ماني کائون. بس بس سڀ کان پهريان ته توهان جي گهر وارن کي مبارڪون هجن اوهان جون. Thank you thank you سڀ منهنجي خيال مان ميسيج ڪري ڇڏيو هيو گهر ها ڏسندا هوندا. اڇا. ها ها پروگرام بس ڏسو پوء گهر وارن کي مبارڪون هجن کوڙ ساريون جي سامهون هجو ها ته توهان کي ته اسان توهان اها ڊگري پاس ڪئي هجي سامهون ته. انشاء الله اينداسين اينداسين سامهون اينداسين نه ماني جو کائڻ ايندؤ. ها بس حاضر حاضر بس ڊگري وڏي پاس ڪرڻ ها وڏي ڳالهه هجي. بس دعا ڪيو ته هاڻي گهر ۾ مان به ڊگري ڪندو هجان ته ڪو هن راڌل کي سمجهائيندو هجان. هاڻي هي ڊگري ڪندو هجي. نه نه مون کي خبر پئجي وئي آهي ته راڌا ويچاري اڃا جيڪو آهي نه منهنجي اچڻ ۾ به جيڪو آهي نه اچڻ کان بعد ۾ به ويچاري ائين لڳي پئي آهي معنيٰ هي چينج ئي نه ٿي آهي تان الاهي ظلم هن جو ڪنٽينيو رکيو آهي نظر پيو اچي هن جو. ها نه نه هاڻي ائين به ڪونه چئي بس هاڻي ڪجهه رحم ڪيو. اهو مون کي مان ڊگري ڪيان ته مان پنهنجي جنانيء جي خبر پوي ته هن جي ذهن ۾ ڇا هجي منهنجي لاء مان اها اها ڊگري ڪندو هجان. گاري ۾ گاري ۾. ها ٺيڪ هجي وڏي مهرباني هجي ادي وڏي ٺيڪ آ thank you. وڏي سڀني کي مهرباني. سلام ڏيندا هجو سال هميشه جت به رهو خوش ۽ سلامت رهندا هجو ڊگري پاس ڪندو هجي گاري ۾. هي ڏسندي هجي ته هي فون ڪال ڪري ڊاٽڪرياڻي ٿي وئي هجي تون اڃا اها منهنجي ڳالهه اها نه ته وڏي سمجهي ڳالهه هجي. مان ڪيو ڊاٽڪرياڻي ٿيندي هجان مان ڪيئن ٿيندي هجان. او انڌي تون ايترو به نه سمجهندي هجي ته رامڻ کي هينئر بک لڳي هجي ها ها بک ايترو به هاڻي توکي ڊگري. ته ٻارهوئي بک هجي ٻارهوئي بک هجئي پيرن پٽيا ٻارهوئي بک هجئي. او اباڻن جا ساهه منهنجي ۾ پل پل هيء پور نياڻي ويچاري وڏي پون. ڏکي هجي عذابن ۾ هجي هن جو ڪو اوهي واهي هجي ته اها نياڻي ڪاهي ويندا هجو. او اباڻن جا ساهه منهنجي ۾ پل پل پور ماپ ڪندو هجي وري ٻئي پون. دفعي ايندو هجي کلا نه هجن. او ڏي موڪل ته ملڪ وڃان. وارو ڪندو هجي اڄ ئي ويندو هجي. هلو. ابا ڪير آهي؟ ابا ڪير ڪهڙي شهر کان ابا؟ ابا ڪامارو ڳوٺ کان غلام فريد مندرو. ابا مڱريا صاحب ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا. الحمدلله الله اوهان ٻڌايو خير آهي؟ ها سائين سڀ اوهان خير. ڏي سڀ خير هجي. ها اوهان خير هجي اوهان جو پروگرام اسين ڏسون پيا. ابا ڪيئن ها لڳندو هجي؟ ڏسندا هجو ڀلو لڳي. ها اهو نبيلا مندرو ۽ جميلا مندرو. اي ابا ڪيئن پروگرام لڳي؟ ڀلو ڀلو اهڙو لڳي پيو جو اسين سڀ خوش هجي. واه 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 پوء اهو ڪڏهن کان وٺي ڏسندو هجين يا رڳو هڪڙو ڏينهن ڏسندو هجين؟ نه نه روزاني روزاني ڊيلي. پوء اسان سنڇر آچر تي اچون باقي ته صبح مهراڻ پنج ڏينهن هلندو هجي. ها ها باقي ڇنڇر آچر تي پابندي سان پروگرام ڪري ڏسندو. بابا مهراڻ ٽي وي هجي ئي ماروئڙن ۽ جهانگيئڙن جو. اسان کي سهرو ٻڌايان. سهرو؟ ها سهرو شادي ۾ هجي. ڪنهن جي شادي؟ شادي آهي ڇوڪري جي. ڏيڪري جي مون چيو الائي پاڻ کڻي ور کنيا هجن هاڻي هاڻي شاديء لاء پاڻ نه جا. ڪيئن ڪندو هجي. ڇوڪري جي شادي آهي. الائي مون سمجهيو ابا پاڻ شادي ڪندو هجين وري الائي ڇا. نه اهو هاڻي جام هاڻي شادي هاڻي ڪري ٿم. ها ڇوڪري با جي سهرو هاڻي هلائي ماڻهو ٿا. ڏيڪرن جي ڪرائي پاڻ ڪري. ها با وڏي مهرباني هجي وڏي مهرباني. وڏي مهرباني هجي سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن محبتون هجن اوهان جون. اکيون رامڻ جون ٻرن مسالا. رکي اکيون رکي ڇا رامڻ ٿئي جون. رکي رکي ڪهڙو مرض جاڳي توکي. اندر ۾ ائين سوڪ جاڳي اچي. ڪهڙو سوڪ توکي جاڳي. ماڻهو شاديون ڪري ويا پوء هجن. مطلب ڇا هجي. ماڻهو شاديون ڪن هن ڪنڊ هن ڪنڊ هن ڪنڊ بس هيء ڪنڊ رهيل هجي. هي اها ڪنڊ رهيل هجي. ها باقي هي ڪنڊون سڀ شاديون تون ڪن. به شادي ڪندو هج ٻڌندو هج موڙ ڪندو هج سرڪس. هاء هاء ها. واه واه واه. هتان جو رکندي هجين ته واه واه وسري ويندي هجئي. هاڻي اهو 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 ڇا جي اهو ڇا اهو ڇا معنيٰ اهو تنهنجو اخلاق هجي. پوء تون اهو هن ڳالهائين. عمر ۾ شادي جي سوچ ڪرين. هن پر عمر. منهنجي ذري ڪونه ٿيندي هجئي. پهريان جو خوش ٿيندي هجين ته مان خوش ٿيندي هجان. تون هي هڪ مان ته ڏسندي هجان تون ڪيتري پاڻي ۾ هجين. هاڻي هت ڪهڙو پاڻي هجي اصل چيلهه تي اچي مان ان پاڻي ۾ بيٺو هجان. ڪندو هج سادي ته خبر پوندي هجئي. چوندي. ذرو نه بچين ذري سان. ها ائين وري ڪيئن جن هجي. به ساديون ڪيون هجن انهن کان پڇندو هجي. ها اهي وري مون کان پوء پڇندا ذرو هجن. ڪيليون مان ٿئي پٽي ويون هجن. ها تون ڪيل هجين. جيڪا ٻي ڪرين يا اڃا ثابت هجي مون کي ڪي خوش رکي ٻيٺي هجان توکي. آها موڙ ٻڌائي ڇڏيا هجن موڙ هاڻي ٻڌائي. موڙ توکي مان ڪيئن ٻڌائيندي آهيان تون ڪهڙو ننڍڙو ڏڪرو هجين ڪهڙو منهنجو اصل پڦي جو پٽ هجين ڪهڙو منهنجو سوٽ هجين منهنجو مسات هجين هاڻي تنهنجون شاديون ڪران. سو هاڻي بس ڪري ويهندي هجين ته لاڏو ٻڌندا هجون هڪڙو هاء هاء. ريوو وارو منهنجو راڻل ايندو سو اهو الا. ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا تان اسان ڪچهريون ڪندا هجون. او هيء دنيا سڀ درياء، هيء دنيا سڀ درياء، ڪو ڪو تارو تنهن ۾. تنهن ۾ هجن درياء هجن ڳالهون، باقي رامڻ جيڪو هجي اهو هجي اڏ. هاء هاء. هڪڙي لهر لوڀ جي، ٻيو آتش جو آڙاهه. بس باقي ٻه ٽي ڏينهن هجنئي. هو صدقي ڪري ساهه، تري ويا هن تار مان. دير نه هجي موڪليندي هجانء تڪڙو ئي تڪڙو. هو نالي الک جي، ٻيڙو تار منهنجو. هو نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. آهيان نڌر نماڻي، آهيان نڌر نماڻي، مون کي آڌار تنهنجو نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. اي حق ناظرين هڪ دفعو. ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هلو. هلو ادا اسلام عليڪم. وعليڪم سلام ادي ڇا حال هجي خوش هجو. الحمدلله مان بلڪل ٺيڪ آهيان خبر پئي ڪير آهيان. اهو ادي اهو سومرو هجي ٻيو وري ڪير هجي ڪو. ها ادي شازيا. پو اهو وري امتحان وٺندي هجي جا مون کان. نه نه منهنجا ڀاء ڪيئن وٺان. ٻيو سڀ خير هجي. گهر ۾ شادي آ. ها اسان جي گهر ۾ اڄ منهنجي مان ڪزن جي شادي آ. اهو هن کي راڌل کي پٽيء کي چوندو هجان ته ملڪ ۾ شاديون ٿينديون هجن هن ڪنڊ ۾ هن ڪنڊ ۾ هن ڪنڊ ۾. هاڻي تنهنجي به ڪرائيندي هجان. ها ها ادي توهان خوش آهيو. توهان ڪيئن هجو ادي ٺيڪ لڳا پيا هجو. ها الحمدلله ايڏو گهر ۾ شور ۽ مهمان آيا اسان کي ٽائيم ڪڍي ادي سان ڳالهائينداسين ادا سان ڳالهائينداسين. ها پوء مهمان آيا هجن ته مهمانن جي اها خاطر تواني ڪندا هجو نه ته به مهمان ٻڌائيندي هجو. بلڪل توهان به اسان جا پنهنجا آهيو توهان به اسان جا ڀاء آهيو ڀيڻ آهيو ضرور ڳالهائيندا آهيون. واه پوء واه. لاڏا سهرا به ڳائينديون هجو يا نه؟ بلڪل بلڪل سهرا بلڪل ٻڌايو اچن ته. پوء تهان تهان. اسان کي به لاڏو ٻڌائيندا هجو نه ڪهڙا ڳائينديون هجو. ٺيڪ آ ادي فوجي ۾ ڪانه پر هجي پر سيرو ۾ هلئين جا. او ابا ٻڌندي هجين ادي ٻڌندي هجين. ٺيڪ آ ٺيڪ آ ٻيو سڀ خير لڳو پيو ادا. ها سڀ خير آ دل الائي بهترين شو لڳي پيو ادي اڄ ڪارا ڪپڙا پاتي آهن ڏاڍا سٺا پيا لڳي. هل ڪپڙا ٻپڙا ٽاڪي وٺندي هج تڪڙ ڪندي هج. او تنهنجي لاء چوندي ها هجي ها. سٺا ڪپڙا پاتي نه ڳالهه هو ٻڌندي ڪونه هجي نه منهنجي ڳالهه. او ادي. جي جي ادي جي ادي. او راڌل چوندي هجئي ڪو تان لاڏو ٻڌائينديون هجو. ادا اسين ڪيئن ٻڌايون ادي. آواز اهڙو سٺو ناهي نه. لاڏي ڳائڻ ۾ ڇا هجي مان ڳائيندو هجان ٻڌندي هجين ڀلا مان ڳائيندو هجان. ٺيڪ آ ٺيڪ آ منهنجا ڀاء حڪم. ها لاڏو ٻڌائيندي هجي ادي هاڻي پڪ ئي نه ڪندي هجي. اکيون رامڻ جون ٻرن مسالا اکيون رامڻ جون ٻرن مسالا ڪجل رنگ لايو آ لايو آ لايو آ. هاڻي تون ٻڌائيندي هج. ادي آئون ٿي هجيس منهنجو آواز سٺو ناهي نه منهنجي ڀيڻ. ڀلي جهڙو به هجي ٻه ڳائيندي هج ٻه اکر مڙئي ٻڌائيندي هج پڪائي نه ڪندي هج. اسان وري ڪهڙي تنهنجي ڪيسٽ ڀريندا هجون کڻي ٻڌائيندي هج تون. ٺيڪ آ ٺيڪ آ تون ڳائي ٻڌايان ٿي. مڙئي ٿورو ٿورو ٻڌائيندي هجي تان وري بس مان به ڪندي هجي ته ٻڌايان. ٻڌائيندي هجي. ڪيڏو دل جو پڪو منهنجو محبوب آ ڪيڏو دل جو پڪو منهنجو محبوب آ بس ادا وڌيڪ نٿي ڳايان. پوء آواز ته سٺو هجي هروڀرو چوين نه آواز ته سٺو هجي اديء جو. منهنجو محبوب هوا تي هوا تي هلي هوا تي. هو نالي ڌڻيء جي ٻيڙو تار ٻه ٽي منهنجو. ڏينهن هجنئي باقي. آهيان نڌر نماڻي آهيان نڌر نماڻي مون کي آڌار تنهنجو نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هلو هلو. هلو هلو. ها بابا ڪير ڪهڙي شهر کان؟ پنو عاقل سٽي کان. پنو عاقل کان ڪير هجي بابا نالو پنهنجو ٻڌائيندي هجو. اقرا سومرو ادا. اقرا سومرو ڇا حال هجي بابا ٺيڪ هجو. جي جي الحمدلله ٺيڪ اسان کي پروگرام ۾ ڳالهائڻو آ. اسان ڳالهائيندا هجون رامو باگڙي ڳالهائيندو هجان one and only Ramu Bagri. اڇا. جي ها. ٻيو خير لڳو پيو هجي ادي. ها ها الحمدلله خير تان ٻڌايو خير آ. خير لڳو پيو هجي ادي. اڇا موسم ڪيئن آ؟ موسم اسان جي گهر ۾ گهر واري ڪاوڙيل هجي انهي تي گرمي جو اثر هجي. اسان ڏي صحيح هجي توهان ڏي ڪيئن هجي؟ تمام گهڻي گرمي آ هتي ته. هيڏانهن گرمي هجي. جي جي الاهي گرمي. ٻيو ڪو حال ڪو احوال؟ حال احوال اهو آهي ته توهان جو پروگرام ڏسون پيا تمام لڳو. پروگرام کي ڪڏهن کان ڏسو يا اڄ فون ڪال ڪئي هجي. فرسٽ ٽائيم ڪيان ٿي پهريون دفعو پر واه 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 تاڙي وڄائيندي هجي اڄ پهريون دفعو فون ڪئي هجي فرسٽ تاڙي ٽائيم تاڙي ڏٺو تاڙي. هجيو يڪو اسان اهو ڪرون تان اڄ ڏٺو هجي. اصل ۾ ڳالهه اها آهي ته وڪيشن هلي پئي هاڻي جيڪو هجي نه. هڪڙو هڪڙو معنيٰ موڪل ٿي هجي پوء ڇا پڙهائيندا هجو پڙهندا هجو. ها ها اها ئي ڳالهه آهي پڙهائيندا آهيون نه صبح جو ته گهر ۾ هوندا آهيون هن ٽائيم وڪيشن هلي پئي. ها بلڪل صحيح آ موڪلن جو اهو ئي ته فائدو هجي. ها ها موڪلن جو اهو فائدو هجي ته ماڻهو گهر کي ٽائيم ڏيندو هجي ماڻهو ڏسندو هجي ماڻهو پروگرام کي ڏسندو موڪل بابا موڪل هجي. اڇا منهنجي ڪال ڪرڻ جي وڏي ۾ وڏي وجه اها آهي ته راڌا ان جو اڃا بي ايف ۾ روڙو هلي پيو. ها وري چوندا هجو. جي جي. وري چوندا هجو ڇا چيو هجي. مان چوان ٿي ادي راڌا جو ماشاء الله اڃا تائين ائين ئي آهي ڳالهائڻ بيهيويئر. ها. جي جي ان کي ڏاڍو مس ڪندا هيس پر اڄ سامهون اچي ويو پرستار ڏٺوسين. واه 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 زبردست راڌل ته معنيٰ اهو راڌل هجي نه پو. ها بلڪل ائين ئي. راڌل منهنجي ڪاڻي آ سڀ ۾ سهڻي آ. اهو اهو ساڻ ۾ ڳايو. او راڌل منهنجي راڻي آ. او ادي راڻي چوندو هجان نڪري هجي وات مان گرمي لڳي پئي هجي. مان ٻه ٽي منٽ ادي راڌا سان به پئي ڳالهايان ڇو ڀلا ناراض آهي ڇا ڀيڻ راڌا. ادي اسان جو پروگرام هر ڇنڇر آچر تي هلندو هجي صبح جو ڏهين کان ٻارهين تائين. اڇا پوء ڪال ڪري سگهون ٿا. ها ها ڇو نه هر پيو هلي ڇنڇر ڀلي. آچر تي اسان هتي توکان نظر اچون. هلو هلو ٺيڪ آ بس هاڻي ائين سمجهو توهان جي پروگرام هاڻي جي ياد تڪليف سان ٿيندي ڏسندي هج ۽ اسان کي فون ڪال به ڪندي هج. هلو هلو ٺيڪ آ هاڻي بس انتظار ڪرون اسان. ادي نيرن ڪري ڇڏ. ڪال اينديون هلو اصل کان. او ادي نيرن ڪري ڇڏي هجيو. ادا نه هينئر اٿيا آهيان. اڃا نيرن نه ڪئي هجي. اهو هن جي اک نيرن ۾ هجيو. اسان جي گهر ۾ به ادي اڃا نيرن نه پڪي هجي ههڙي سدوري گهر ۾ هجي اڃا ائين رڳو ٿانو پيا پري کان ڏسندو هجان رڳو گلا رڳو گلا رڳو گلا 24 ڪلاڪ گلا. هاڻي سچ. اڇا ٻڌو منهنجي ڳالهه اسان ته نيرن ڪرڻ جو سبب اهو آهي ته اسان کي گئس ناهي. هائو. جي ان مسئلو هجي ته گئس جو نه ته ڪڏهن به ڪونهي. ادي ٿورو آواز ۾ مسئلو هجي ته ٿوري ڳالهه ائين سمجهو جهڙو پري کان. هلو هلو ادا. جي جي هاڻي ٻڌائيندي هجو. ها مسئلو اهو آهي ته اسان گئس هلي ويندي آهي صبح جو نائين کان پوء. گئس هليو ويندو هجي پوء ڪاٺيون جو هجن ڪاٺين تي پچائيندا هجو اصلي سنڌي سليمي ڪم ڪنديون هجو. ڪاٺين تي انسان. ها ڪاٺين تي ڪاٺيون گرمي لڳي پئي هجي ڪاٺين تي ڪير ڦوڪون ڏي ڪير باهه ٻاري ڪير اهو هاڻي مان اچي باهه ٻاريان پوء توهان پچائينديون هجو واهه جي واهه شابس هجي واهه معنيٰ ايستائين ڀلي اسان ويٺا هيڏي اکيون ٽمڪائيندا هجون ته نيرن ڪيڏي مهل تيار ٿيندي هجي. چلو هاڻي چلهه هڻنداسين آئنده بس ڪاٺين تي ئي. بس ائين به صحيح ها هجي. ڪاٺين تي به اصلي ماڻهو سنڌي ڪوشش ائين آهن ڪندو نه. هجي. جي. اصلي سنڌي ائين آهن نه چلهه هجي گهر ۾. ها صحيح هجي پر هيڏي اسان واري گهر ۾ گئس آهي ته به نه هجي جي ڪاٺيون هجن ته به اهڙي سدوري هجي هيء. اڇا. اڇا ڪيئن هجي کائيندو نه هجي تون به چوين اڇا. مطلب توهان کي بک تي ڇڏي ڏيان. بک تي بابا ڪوڙ ڪوڙ ڳالهائي سدائين ڪوڙ ڳالهائيندئي. ها سچ ڳالهائيندو هجان هي دنيا ڏسندي هجي سچ ڳالهائيندو هاڻي ڪوڙ هاڻي اهو سچ ڳالهائيندو هجي بک تي اهڙو ڪڏهن ٿيو هجي. نه نه دادي اها ته تمام بيسٽ آ. کائي پي نه مڃي پوء هاڻي ان کي مان ڇا ڪندي هجان. ها ادي تهان اڃا اڃا پاسو وٺنديون هجو سي بيسٽ آ هيء ڇا ۾ بيسٽ آ مڙس بک تي هيء بيسٽ آ واه ادي واه. نه نه ائين ناهي. ڏس هن ادي کي به خبر پوندي هجي تون رڳو اهو ڪرين. ها بس هيء هيء بيسٽ آ بس رامو پيسٽ آ بس واه واه وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي آباد جي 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 سڀني کي سلام ڏيندا هجو ادي سال هميشه جت رهو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو اڄ مون کي وڏي خوشي ٿي هجي ان ڳالهه جي ته اڄ رڳو منهنجي ادين ڀينرن جيڪو هجي رامو راڌا ۾ ڪال ڪئي هجي ۽ ڪچهريون ڪيون هجن کليون هجن ڀوڳ مشڪريون ڪيون هجن منهنجي ادين ڀينرن جون وڏيون مهربانيون هجن قرب هجن محبتون هجن. ها پوء ڇو اسان سنڌ جا اڄ منهنجي ادين گهڻيون ڪالون ڪيون هجن. ها ها پوء اديون ڇو ڀلا ادين کي ڪهڙو اسان روڪيو هجي ته نه توهان هونء به ڳالهائينديون هجو اديون ته. شامل ٿينديون هجن پر اڄ پوء گهڻيون هي هجن. سڀ پڙهون لکون هجن ڪم ڪار ها ڪرڻ اهي موڪل شهر ۾ هجن ها. هاڻي وري جيڪو هجي موڪلن ۾ گهر آيون هجن پوء وري ٽي وي ۾ ڏسن ته هاڻي خبر پئي هجن ته ڪهڙا ڪهڙا رنگ هلن. ها ڪهڙا پروگرام هجن هلن پر اديون سو منهنجي ڀينرون هاڻي اوهه اسان جا. ها ڇنڇر آچر تي ضرور ڏسندي ۽ هجو. يوٽيوب تي به اسان جا اهي پروگرام هلنو. ها Mehran T V entertainment YouTube channel تي. يوٽيوب چينل هجي ان ۾ به هلن. سو هاڻي وري اديء به فرمائش ڪئي هجي ته ڪو سهرو وري چيو هجي ته اڄ ڀلا سهرو اهو هلائيندا اهڙا هجون. ساديون لڳيون پيون هجن. ها نه. هڪڙو گرمي ٻيو ساديون. ساديون ڙي ساديون زماني ۾ ساديون ٿينديون هجن. ساديون ٿينديون هجن باقي تنهنجي نه ٿيندي هجي. وو با سو هاڻي اهو سهرو ڏسندا هجو. گهوٽ اسان جو سهڻو آ. سو اهو ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. جنھين سک ناھ ڪو، چارڻ سي چئجن. جنھين سک ناھ ڪو، چارڻ سي چئجن. رڃ راھ پڇن، ڪلهن مٿي ڪينرا. واھ واھ. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هلو. هلو السلام عليڪم نمستي. وعليڪم السلام. حال هجي سٺي هجي سڀ خير هجي. ابا سڀ اوهان خير هجي خوش توهان هجو کي خير چاڪ هجي. هجو چڱا ڀلا هجو. سڀ خير هجي مان توهان کي خير ٿو ٻڌايان. هائو. ڪاريون ڪوٺيون ڪيوڙيون. هائو. ڪاريون ڪوٺيون ڪيوڙيون مور نه موچايون کڻي ويٺيون واٽ تي ڦيٿيء جون کايون ها ها. انهن جون آريون سميري ڪير کئي. واه حيدر ڀٽي واه اڄ پهريون دفعو شعر ٻڌايو هجئي ها. ها. اڄ پهريون دفعو اهو بيت ٻيو ته ٻڌايو خير هجئي. لڳو پيو هجي نه ته موسم ڪيئن هجي. نه سڀ خير هجي ها مان توهان کي هر وار هاڻي نئون نئون شعر ٻڌائيندس. ها ها اڄ شعر هوا ٻڌاء. هجي نه. اهو ڪاڏي ويندو هجين. مان هتي هجان ڪاڏي وڃندو هجان هتي ڳوٺ هجان واڻن جي چنگيون هوندو هجان. اهو اتي بيٺو هجي چنگين ۾. چنگين ۾ سامهون هوٽل تي بيٺو هجان هوٽل تي چنگين ۾ پاڻي پيئڻ آيو هجان هوٽل تي بيٺو هجان. پر اهڙو رکي رکي ڳالهه ۾ هڻندو هجين پهريان چئي چنگيون هڻندو هجان وري چوندو هجين هوٽل تي آيو هجان. روز چنگيون هڻي آيس هوٽل تي پاڻي پيئڻ هجان توهان جو پروگرام ڏسي وڃان مان چوان هاڻي اڀياس سان ڳالهائي ڇڏي وڃان پوء وڃي چنگيون هڻندس. اها اها به ڀائو جي محبت هجي جتي به هجي پر اسان کي فون ڪال ڪري. واه واه ڀلي ڳالهه هجي ڀلي ڳالهه هجي آباد هجو. وڏي مهرباني وڏي مهرباني. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبت هجن چريا محبت کي سمجهندو هج. او محبت محبت ماڻ محبت ڏيندو ڪر. محبت کي سمجهندو هج. هائو هائو هلو. رامو راڌا ڇا ڪيو ري. ابا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا هجو. مهراب جوڻيجو کڏڙي مان. واه واه جوڻيجا صاحب ٺيڪ هجو چڱا ڀلا هجو. مهرباني توهان ٺيڪ آهيو راڌل ٺيڪ آ. سڀ خير لڳو پيو هجي کڏڙي وارا سڀ ٺيڪ هجن. سڀ خير آ دعوت کائي وڃ منهنجي اڱڻ تي آيا. ها ضرور ضرور اچون اوهان سان ڪچهري به ٿئي دعوت به کائون اهو کڏڙي وارو ميلو ڪڏهن هجي جوڻيجا صاحب. ميلو ختم ٿي ويو هاڻي وري پٽن ۾ لڳندو. ثابت هجي ڪو ڌاڳو ئي نه آڻي ڏنو هجي ڪو گانو نه آڻيو ڏنو هجي. اهو گانو ٻڌاء يار منهنجي اڱڻ تي آهي احمد مغل جو. ادا اهو ضرور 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 وڏي مهرباني هجي وڏي سڀني کي مهرباني. سلام ڏيندا هجو. مهرباني قرب مهرباني. هجن قرب هجن اوهان جا. لک ٿورا. ميلو گذري ويو هجي نه مٺائي نه او ڪو ٻي ابا نه ٽي. اوهو نه ڪي سال ٿي ويو هجي تون به. پوء اڄ ڪيئن پڇين تون به. مون ائين پڇ. تون به اصل وائڙو هجين. پوء تون به وات پٽي هجين بس اصل ڇو تار وات نڪتل. پٽي ٻيو هجان. تون اهو خبرون تنهنجي به ڪا پڇين. تار نڪتل مون کي هجي. هاڻي ڪهڙي خبر هجي ڪڏهن ٿيو هجي. مان ڪو ائين به مان حال. ڪهڙو ميلا ڪمائيندي هجان اصل اتي اهو ٺپا ميندين جا هڻان دڪانون ڪڍان. ڇڏيا اهو ته. اگهي ڪندي هجان. اهو ڇڏيو ته ڪو ميلو نه هجئي باقي هاڻي. اگهي رامڻ مان ميلي تي وڃان ۽ پنهنجو دڪان لڳايان. واه واه. ڇا چوڙيون منهنجون کپن. ڇا ميڪ اپ کپي. ڇا مساڳ کپي. اهو منهنجو روزگار ئي ختم ٿي ويو هجي. ميلي تي به پويان تون جو لڳو هجين. ميلي تي پويان اهو رلي رلي جيڪي منهنجا حال ويا هجن تنهنجي پويان. ها اڳي ميلي تي ڏٺو هجي ڪهڙي تنهنجي حالت ٿيندي هجي مون کي ٽيم ئي نه هجي چوين راڌل ٻه منٽ ڳالهائيندي هج، راڌل ٻه منٽ ٻڌندي هج، مون کي ٽيم ئي نه هجي. هاڻي هٿن تي نه گل هڻي نه ٺپا هڻي، ان ٽيم ڏوڪڙ ڏئي به هٿن تي ٺپا هڻائيندا هجون، هاڻي ته هڻندي هجين، هاڻي هاڻي اهي ٺپا ئي ڪونه. هاڻي ڪو ميندڙي هٿ تي هڻندي هجي ڪو راڌل ڪو هاڻي ٺپ ئي گم ٿي ويا هجن ته ڇا هڻندي هجي هاڻي ڪو هٿن تي ميندڙي هڻندي هجي ڪو واه واه هاڻي ميندي ته نه هجي باقي ڇيڻا چئو ته ٿڦيندي هجي بس ماڻهو مينديون هڻن تون هاڻي اصل رمڻ وري اهو ڪم ڪندي هجان وري اهو ڪم ڪندي هڻندي هجي گل هڻندي هجي وٺي ڏيندو هج مون کي اهو اهي گل روز هڻندي هجي توکي ڇا جي لاء هڻندي هجان مان روزگار ڪران. پوء وري ڌوڙ وٺي ڏيندو هجانء. پوء وري ڇا لاء وٺي ڏيندو هجانء؟ ڦوڪڻا کپايان، پوء ٺپا، پوء وڏا مان رنگ ڪران. ها وڏا رنگ. پروگرام جو وقت صفا پڄاڻيء تي پڄي هجي ادي اڄ ڪا فرمائش ڪمي ڪئي. ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر ۽ آچر رامو ارادا اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجون. سو سڏ ۾ سڏ هجي. رامو راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي. ڌڻي اوهان جو نگهبان هجي. ساٿ سلامت هجي. سنڌ سلامت هجي. رامو راڌا کي اجازت ڏيندا هجو. دعائن ۾ ياد رکندا هجو. پنهنجو خيال رکندا هجو. وري اوهان سان گڏ هجون.